پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ نریندر مودی حکومتک دعویٰ اوس زِ 5 اگست سن 2019 کہ غیر جمہوری تہ یک طرف اقدامک مقصد چھ کشمیرن ہن سیاسی سماجی تہ معاشی فلاح و بہبود، مگر حقیقت تہ پزر چھ یہ زِ ام غیر معمولی اقدام کن یت کشمیرن ارب خرب بت روپین ہند معاشی نقصان واتنان آو، تت چھن کشمیرن کان سیاسی سرگرمی جاری تھانک اجازت، نش کشیر آزادن ماحولس مز خوشی غمی ہنزی کن سماجی تقریب ہند سنز کرت ہکان۔ یل زن 5 اگست سن 2019 کی اقدام پتہ مودی حکومتن ڈیولپمنٹ تو ڈیموگرافی تبدیل کرنے کن صرف تمنی منصوبن پوچھر دنک اقدام کر، یہند فائدہ کشرس مظلوم عوامس بجائے براہ راست بھارتس حاصل سپدان۔ مودی حکومت 5 اگست کے اقدام پتہ مقبوض جم تو مز ترقیتی کامین تو سرمایہ کاری ہند ڈنڈور ویت پنس افزس پروپگنڈس پوز ثابت کرنش بے حد کوشش کران، مگر یہ حقیقت تو پذر سے ام بھارتی پروپگنڈ باوجود پن جائے بدستور موجود زی مودی حکومت کے 5 اگست کے اقدام پت سپود کشرن ہندن مشکلات مز کمی ان بجائے برہم نش زیادہ ہرت۔ 5 اگست کے اقدام پتہ مودی حکومت کو یش اقداموں کن یت مقبوض جوم تو کشیر مز بے روزگاری مز حد کھت زیادہ ہرر پت سپود، تت گئی مقبوض جوم تو کشیر مز ضروریات زندگی ہزن چیزن ہز شدید وسائی تہ پد یم کن درجرک اخ طوفان تریٹ سپدان۔ مقبوض جوم تو کشیر مز ہرگاہ بجلی پروجیکٹو ذریعہ تیزہ بجلی جنریٹ سپدان اس اس پور مقبوض جوم تو کشیر ہز بجلی ضرورت پد کرنے باوجود بھارتی ریاستن تہ دن یوان اس، مگر مودی حکومت کے 5 اگست کے اقدام پتہ کشیر بجلی گاش روس زندگی گزارنے باپت مجبور۔ آز کل تیر گٹ کارس مز مقبوض جوم تو کشیر مز جائے جائے بجلی نہ آسنس پیٹھ احتجاجی مظاہرہ دھرنا تو جلسہ جلوس امیک ثبوت زی مودی حکومت کے اقدامن ہند اصل مقصد چھن کشیرن کان فائدہ یا راحت واتناون، بلکہ مقبوض جوم تو کشیر ہندن قدرتی وسائلن تو کشیرن ہند سرزمین پیٹھ جبری غیر قانونی قبضہ کرت کشیر بھارتک دست نگر بناون۔